حال ہے جی۔ بسم اللہ۔ السلام علیکم یا علی مدد۔ میرے انتہائی عزت مآب سامعین محترم، حضرات گرامی، سادات و مومنین اور بالخصوص میرے سنی شیعہ بھائیو، دعا ہے خداوند عالم بحق 14 معصومین علیہم السلام تساں تمام احباب دا اس ذکر پاک اچ، اس ذکر خیر اچ، اس مجلس پاک اچ، اس عشق دی نماز اچ، اس اصول دی نماز اچ، اس اہل ذکر دے ذکر اچ، قرآن دے وارثاں دے ذکر اچ، ان ڈٹھے اللہ دی پہچان کروان والیاں ہستیاں دے ذکر اچ، راسخون حیدر، راسخون فی العلم ہستیاں دے ذکر اچ، ویطہرکم تطہیرا دیاں مصداق ہستیاں دے ذکر اچ۔ عباس شاہ جی، ایک جملہ آکھن لگا۔ انہاں ہستیاں دے ذکر اچ، جنہاں ہستیاں دے سجدے دی بنیاد تے اللہ مسجود بنے۔ بھائی فیاض، جنہاں ہستیاں دی عبادت دی بنیاد تے اللہ معبود بنے۔ جنہاں ہستیاں نوں اللہ نے اپنی مشیت دے تحت اپنے نور دے نال مزین فرما کے اپنے خالق ہون دا اعلان فرمایا۔ جنہاں ہستیاں دے صدقے وچ اللہ نے تہاڈی تے میری انسان آلی شکل بنائی۔ جعفر شاہ جی، انج کیوں نہ آکھاں، جنہاں ہستیاں دے پہلے ذاکر دا نام اللہ ہے، قصیدے دا نام قرآن۔ خالق مالک عبادت شمار فرما۔ میرے عزیز محترم عباس شاہ صاحب دے، انہاں دے معاونین دا اے پرخلوص اہتمام، اک اک لمحہ مالک عبادت شمار۔ مالک ذکر پاک دے اہتمام دا انہاں اجر کثیر عطا فرمائے۔ انہاں دے والد بزرگوار نوں بیمار کربلا دا صدقہ مالک شفائے کاملہ اور اجر عطا۔ تساں تمام مومنین دے مالک عزت پردے سلامت رکھے۔ اللہ سانوں اس دروازے تے مزید جھکن دی توفیق عطا فرماوے، جس دروازے دے سامنے آ کے کائنات دے رسول رک ویندے آئے تے جبریل جئے علیہ السلام فرشتے آ کے جھک ویندے آئے۔ اللہ ساڈے ملک دی حفاظت فرمائے۔ اللہ ساڈے ملک دی حفاظت کرن والے دی حفاظت۔ پوری دنیا دے انساناں نوں خداوند عالم، بالخصوص مسلماناں نوں اقرار توحید، عشق رسول، مودت فی القربیٰ، محبت اہل بیت اور ولایت آل محمد دی بنیاد تے اتحاد اور اتفاق عطا فرمائے۔ خداوند عالم ملت شیعہ نوں میرے مالکہ دی مودت دی بنیاد تے اتفاق عطا فرماوے۔ مالک دا ظہور ہووے، ساڈیاں اکھیں اپنے وقت دے محمد دی زیارت توں مشرف ہو۔ عقیدہ پچھیا جائے گا قبر اچ۔ عقیدے دا تعین کسے ذاکر مولوی دی زبان دی بنیاد تے نہیں، یا قرآن دی بنیاد تے یا وارثان قرآن دی بنیاد۔ اگر مولوی فیاض صاحب، علی، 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 علی کرن دی وجہ تو بندے سانوں کافر سمجھدے ہن تے پھر اے کفر سانوں وارا کھاندا ہے۔ ہن جنہاں نوں پیر وی کعبے چ لبھے، او مرید وی کدی کافر ہوئے؟ بندیاں جانوراں دیاں نسلاں ویکھیاں نے، مجھاں دیاں نسلاں، گاواں دیاں نسلاں، کبوتراں دیاں نسلاں، مرغیاں دیاں نسلاں، اساں پیراں دیاں نسلاں ویکھیاں۔ مولوی فیاض صاحب، قرآن مجید دی روشنی چ میں جملہ آکھنا۔ پیر حقیقت میں وہ ہوتے ہیں جو یطہرکم تطہیرا کے مصداق ہوتے ہیں۔ اور جو یطہرکم تطہیرا کے مصداق ہوتے ہیں، وہ کلنا محمد ہوتے ہیں، وہ کلنا علی ہوتے ہیں، وہ کلنا ولی ہوتے ہیں، اور جو کلنا ولی ہوتے ہیں، وہ ابو سفیان کی حویلی سے نہیں، حضرت عمران کی حویلی سے۔ اساں ویکھ، ویکھ، ویکھ کے نا ماوری آ گئے۔ پیر تلاش کردیاں، کردیاں، کردیاں ساڈی نظر وی کعبے تے پئی۔ تے سانوں پیر کعبے چوں لبھ گئے۔ جدا اللہ نے نام علی رکھے۔ طاہر القادری صاحب، طارق جمیل صاحب دے خطابات وی میں سنے۔ پھر چونکہ ذاکرین دا میں صدر وی ہاں، پھر انہاں دے نال گل وی میری ہوندی۔ میں آکھیا جی، اے من گئے ہو کہ مولا علی کعبے اچ تشریف لے آئے؟ او لگے جی بالکل۔ میں آکھیا جی، مولا علی نو امام منو یا نہ منو، کم از کم اتنا پاک تے منو جتنا کعبہ پاک ہے۔ تو بہرحال، شاباش، حیدری۔ اے ممبر ساڈے کول آل محمد دی امانت ہے۔ ایتھے جیڑا بندہ آوے، او اپنی ذمہ داری نو محسوس کرے۔ ہن بھاویں تسی مینوں ذاکر کر کے بلاندے ہو، جیڑے سنی بھائی نے انہاں آکھنا بھئی شیعہ دا نمائندہ ہے۔ ایہدا مطلب پھر میں سید وی ہاں تے پاکاں دا زوار وی ہاں۔ تو پھر میری سیادت دے بھی کچھ تقاضے نے، اس ممبر دے بھی کچھ تقاضے نے۔ کچھ نالائق لوگاں نے قوم نوں عقائد دی بنیاد تے تفریق کر دیتا ہے، تقسیم کر دیتا ہے۔ گل انج نہیں۔ اتنا جو اسی سفر کر کے آئے ہاں، ہن سید وی ہاں تے 24 گھنٹے دا سید ہاں۔ اور میں اس قسم دا سید ہاں، میں صدقے تو بچے ہویا سید ہاں۔ کیونکہ صدقہ سیداں تے حرام ہے، حرام کھائیے پھر علی تے منفی بحث کریندی ہے۔ گل اے ہے دوستو، میرے بزرگو، داڑھی میں نکی رکھی ہے۔ مینوں ملا کوئی نہ آکھے، کم میں ٹیکنیکلی سمجھیا۔ تفسیر وی میں پڑھی۔ میں برسر ممبر وضو کر کے کھڑا، مولوی فیاض صاحب، بچپن تو مینوں جاندے، تہاڈا میرا علاقہ ہے۔ ہم جو یہ کلمہ پڑھتے ہیں نا، کیڑا جی؟ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ، محمد رسول اللہ دی قسم ہے، علی ولی اللہ۔ شاہ جی، یہی کلمہ ہے۔ یعنی مینوں مسلماناں نال مشترکہ کلمے دی قسم ہے، علی اللہ نہیں، اللہ دا ولی۔ جو شیعہ ہو کے یہ کلمہ پڑھتا ہے، نہ وہ مقصر ہے، نہ وہ غالی ہے۔ یہ تو کچھ لوگاں نے اپنی دکانداری نو چمکان واسطے قوم نو تقسیم کر دیتا۔ ذاکرین نال پیار کرو، علماء دا احترام کرو۔ یہی گل ہے نا۔ ماتم کرو، عزاداری کرواؤ۔ یہ جڑے فروعات دین نو، نماز، روزہ، حج، زکوٰۃ، خمس، جہاد، تولا، تبرا، امر بالمعروف، نہی عن، یہ کتنے جی؟ تکڑے ہو کے بولو، ساڈے ال وی 10 ہی نا۔ پنجاب وچ وی فروعات دین 10۔ یہ نماز، روزہ، حج، زکوٰۃ، یہ ہندوؤں واسطے نازل ہوئے نا؟ نہ، میرا مشکور تیز نہ ہو کے۔ تو اچھا آدمی ہے۔ قمی صاحب دا پتر ہے، ساڈا بھائی ہے۔ نماز اللہ کس نو آکھی ہے، مسلمانوں نماز پڑھو؟ ایک آیت وکھاؤ قرآن وچ جدے چ اللہ فرمایا ہوئے کہ اے مسلمانوں نماز پڑھو۔ ہے کوئی آیت؟ جعفر شاہ جی، جتنی دفعہ بھی نماز دا حکم ہے مولوی صاحب، اللہ فرمائے، یا ایھا الذین آمنوا اقیموا الصلاۃ، اے ایمان والو نماز قائم کرو۔ کیوں بھائی جی؟ اے ایمان والو نماز قائم کرنی۔ کہیں؟ ایمان والو، ہم سب والو ہیں۔ ایمان کے وجود کا نام علی ہے۔ میں بچہ تو نہیں۔ برز الایمان کلہ الی الکفر کلہ۔ خندق دے میدان ہی ٹردے علی نو ویکھ کے پاک نبی فرمایا، یہ کل کا کل ایمان ہے۔ یہ دا مطلب ہے، پاک نبی دی نظر اچ ایمان دا وجود مولا، بولو نا، ہن بولو نا۔ لو جی، حدیث ضعیف ہے، جنہاں دے اندر بغض علی ہے نا، وہ مولا علی دی فضیلت والی حدیث نو ضعیف محسوس کردے نا، حالانکہ انہاں دا عقیدہ ضعیف ہے۔ تے چلو میں آیت پڑھ دینا۔ مولوی صاحب، آیت تے ضعیف نہیں ہوندی۔ سورہ مائدہ چ اللہ فرما رہے، بسم اللہ الرحمن الرحیم، من یکفر بالایمان فقد حبط عملہ۔ اللہ فرمایا، جس نے ایمان کا انکار کیا، میں اللہ اس کے تمام اعمال حبط کر دوں گا، ضائع کر دوں گا۔ حضرت جابر ابن عبداللہ انصاری نے پنجویں امام کو پوچھا، یہ ایمان کا وجود ہے کون؟ فرمایا، یہ میرا دادا علی۔ میرے پیر علی کے منکر کی اصلیت باطل ہوتی ہے۔ اچھا۔ اور جس میں اس کا پیار نہ ہو، ذہنیت باطل ہوتی ہے۔ جو پاک علی کے نعرے سے گھبرا جائے اس دنیا میں، حسنین علی اس بندے کی ولدیت باطل ہو۔ ہاں۔ اے حدیث پاک دا تساں ترجمہ کیتا، یعنی علی دے منکر دا نو نو میلاں وچ ابا ہی نہیں لبھدا۔ شاہ صاحب قبلہ، ساڈے کول عقیدے دے دو ہی ماخذ نے، قرآن تے پاک نبی دا فرمان۔ قرآن دی میں آیت پڑھی ہے، قرآن دی قسم ہے۔ ادھر میرے ول ویکھو جی، پاک نبی دا فرمان پڑھے، یعنی اللہ دی نظر وچ بھی ایمان دا وجود مولا علی ہے۔ اے سلسلہ ٹھیک ہے۔ تے پاک نبی نے بھی کل دا کل ایمان کس نوں آکھیا؟ او ضروری نہیں میں کھڑک کے بولنا تے تسی مجلس سمجھو گے۔ یا بہرمی جوگ سندھ دا تے مالکونس تے ایمن، او بھی میں ہوندی ہے۔ لیکن ایک پیغام کنوے کرنا، کیونکہ مجلس حسین ساڈے کول او ادارہ ہے جتھے آدمی آوے تے انسان بن جاندا ہے۔ پھر اتھے اسی مالک دے فرامین پیش کرنے۔ یعنی میں پہلے حدیث پڑھی ہے، برز الایمان کلہ الی الکفر کلہ۔ فرمایا کل دا کل ایمان جا رہے۔ اے دا مطلب پاک نبی دی نظر وچ بھی ایمان دا وجود مولا علی، تے تسی آکھو نا مولا۔ پھر آیت پڑھی، من یکفر بالایمان فقد حبط عملہ، جس نے ایمان کا انکار کیا میں اللہ اس کے تمام اعمال ضائع کر دوں۔ تے پنجویں امام کو پوچھا گیا، یہ ایمان ہے کون؟ فرمایا، میرا دادا علی۔ اے دا مطلب ہے اللہ اور اللہ دے رسول دی نظر وچ ایمان دا وجود ہے مولا۔ مولا علی کی ہے؟ ایمان۔ اسیاں والے۔ اللہ فرمایا، اے ایمان والو، نماز قائم کرو۔ مطلب ہے، اللہ فرما رہے، اے علی والو، نماز قائم کرو۔ اور پوری کائنات وچ، جعفر شاہ جی، ایک واحد اسی شیعہ جنہاں دے پیر نے، مولوی فیاض جی، میرے مولا علی نے سورج نال بھی گل کیتی۔ علی فرمایا، سورج میں نے تجھے طلوع ہوتا دیکھا ہے، تو نے علی کو سوئے ہوئے نہیں دیکھا۔ پیر دی اکھ لگدی نہیں، مرید دی 12 بجے تائیں پٹیدی نہیں، کیسا علی والا ہے؟ تو لہذا میرے دوستو، میرے بزرگو، میرے بھائیو، چٹی میری داڑھی ہے۔ اللہ فرمایا، اے علی والو، نماز قائم کرو۔ ہن ایک ایہدے وچ شاہ جی ایک مسئلہ ہے، یعنی نماز، روزہ، حج، زکوٰۃ اللہ نے علی والیاں نوں آکھے۔ ایمان والے تو مراد کی ہے؟ علی والے۔ علی والو نماز پڑھو، علی والو روزہ رکھو، علی والو حج کرو، علی والو زکوٰۃ دیو، علی والو خمس دیو۔ کنہاں نوں؟ سیداں نوں۔ اللہ دا سیداں نوں خمس دیو، تسی داتری نپا کے پٹھیاں تے لا چھڑیا۔ واہ جی واہ۔ انج ہے نا؟ یعنی جتنے اعمال نوں حکم کنہاں نوں؟ ایمان والیاں نوں۔ چلو نماز ہی، نماز قبول تے باقی سارے عمل قبول۔ انج ہی شاہ جی۔ اے علی والو نماز ہے پڑھنی، لیکن پڑھے گے تو قائم ہو جائے گی۔ وہ قائم کیسے ہوگی؟ خدا دی قسم ہے، میرے 11ویں امام کو پوچھا گیا، اللہ جو فرمایا، اے علی والو نماز قائم کرو، قائم کیسے ہوگی؟ فرمایا، پہلے امام کی ولایت کا اقرار کرنا ہے، 12ویں کا انتظار کرنا ہے تو قائم ہو جائے۔ نعرہ حیدری۔ اے دعاواں دی کتاب جے۔ ہن میں آکھاں بے قرآن ہے، قرآن نہیں۔ ایہدے وچ حدیث کساء ہے، دعائے کمائل ہے، دعائے توسل ہے۔ ایہدے وچ پاکاں دیاں دعاواں نے۔ مینوں انہاں دعاواں دی قسم ہے، دو کم نہ کریے، کوئی عمل قابل قبول نہیں۔ بولو یا نہ بولو، کوئی فرق نہیں پیندا۔ تسی نہ بولو تے مینوں بندے کھوکھر سڈن گے۔ سید ہی رہسن۔ دو شاہ جی کم نہ کیے جائیں تو کوئی عمل قابل قبول نہیں ہے۔ وہ میں دس دینا، پہلے امام کی ولایت کا اقرار نہ کیا جائے تو بھی نماز نہیں ہوتی، 12ویں کا انتظار نہ کیا جائے تو بھی۔ بھائی رہن دیو۔ جسے علی ولی کی صدا پسند نہیں۔ ایسے لوگ ہم کو زمانے میں ذرا بھی پسند نہیں۔ ہیں؟ اور مشکل میں تو کیوں نہیں دیتا صدا علی کو؟ عجب مریض ہے تجھ کو، تجھے دوا پسند نہیں۔ اور یزیدیت کے جراثیم ہوں جس کے خون میں، اسے حسین کا فرش عزا پسند نہیں۔ ہیں؟ ہے حق پرست تو اقرار کر ولایت کا، ادھورا کلمہ خدا کو ذرا بھی پسند نہیں۔ کیا بات ہے؟ اور دوسری بات، کیا فرمایا جی؟ ایک لمحے لئی، ایک ساہ وچ بھی تسی توحید دا انکار کرو گے، تسی رسول دے بھی منکر ہو، مولا علی دے بھی منکر ہو۔ ہمارا عقیدہ توحید قوی اس لیے ہے کہ ہم نے اللہ کسی ملا سے نہیں لیا، ہم نے اللہ بھی یا محمد سے لیا ہے یا علی سے لیا۔ توحید پرستی کوئی ہم سے سیکھے۔ لوگاں تے آکھیا کہ قیامت والے دن، مولوی فیاض جی، کہ قیامت والے دن اللہ کرسی تے بہوے گا۔ انج نہیں جی، جو کرسی میں آ جائے وہ محدود ہو جاتا ہے۔ کرسی والا اللہ، تے اگر تیری نظر چ کرسی والا اللہ ہے تے آ تینوں دساں کرسی تے باہنا کہیں۔ اگر مفاتیح الجنان وچ زیارت دا جملہ نہ ہوئے تے میرا قتل واجب۔ امام نقی علیہ السلام نے مولا علی دی ضریح تے آ کے جیڑی زیارت پڑھی، اوہدے وچ مولوی صاحب کی جملہ ہے، السلام علیک یا حاکم یوم الدین۔ 10ویں امام نے، اے ذاکر صاحب نہیں پے دھیان دیندے، اے کول کی جے؟ تہانوں کاپیاں دا بھار ہے، ایتھے رکھ دیو۔ کاپیاں تہاڈیاں قسمیں نہ لے کے جاندے، ساڈے کول اپنیاں تھبا کہن۔ کوئی سمجھ آ رہی ہے شاہ جی؟ مفاتیح الجنان وچ زیارت موجود ہے، شیخ عباس قمی نے لکھی۔ السلام علیک یا حاکم یوم الدین، اے حاکم یوم الدین، تجھ پہ میرا سلام ہو۔ او 10ویں امام نال ایک بندہ سی عام جیا، او حیران ہو گیا، جیوں کئی بندے ہن وی حیران ہو جاندے نے۔ اس نے کہا، یابن رسول اللہ، یہ تیرا دادا علی حاکم یوم الدین ہے؟ فرمایا، بے شک۔ توجہ۔ اس نے کہا، جی پھر اللہ کیا ہے؟ فرمایا، اللہ مالک یوم الدین ہے۔ بیٹھے ہو کہ ٹر گئے ہو؟ اللہ، یہ ہے توحید پرستی۔ اللہ مالک یوم الدین ہے۔ پھر امام فرمایا، سن السائل، قیامت والے دن کرسی عدل پر مالک یوم الدین اللہ نہیں بیٹھے گا، حاکم یوم الدین میرا دادا علی بیٹھے گا۔ نعرہ۔ رب کونین کے رازو کو علی کہتے ہیں۔ بھائی جی، تہانوں رباعیاں بڑیاں آندیاں نے، بڑیاں رباعیاں نے، میں انہوں اشارہ کرے، میں پڑھدا رہواں۔ علی کہتے ہیں۔ ارے تم تو کہتے ہو کہ علی جزو عبادات نہیں، ہم تو انبیاء کی نمازوں کو بھی علی کہتے ہیں۔ میں تو ہر بات بعنوان جلی کہتا ہوں، تساں ردم ویکھنا، رباعی دے وچ وزن ویکھنا۔ میں تو ہر بات بعنوان جلی کہتا ہوں، کون کہتا کہ اسرار خفی کہتا ہوں۔ وہ نصیری تھا جو حیدر کو خدا کہنے لگا، میں تو واللہ خدا کو بھی علی کہتا ہوں۔ لا الہ الا اللہ پہلے، پھر محمد رسول اللہ، پھر علی۔ اور شاہ جی، ایسا جملہ میں سناواں کہ تہاڈے ایمان تازے ہو جان۔ یہ جو لا الہ الا اللہ ہے، اس کا دروازہ بھی علی ولی اللہ ہے، اور محمد رسول اللہ کا دروازہ بھی علی ولی اللہ ہے۔ یہ تہاڈے بچیاں نوں بھی حدیث یاد ہے جو حضور نے فرمایا، انا مدینۃ العلم و علی بابها۔ بابا جی، میں علم دا شہر، علی میرا۔ امالی شیخ صدوق کی جیڑی دوسری حدیث پاک نبی دی، مولا علی دے متعلق فرمایا، یا علی انت باب اللہ، علی اللہ دا دروازہ بھی تو ہے۔ میں بچہ تے نہیں نا، میرا دروازہ بھی تو، اللہ دا دروازہ بھی تو ہے۔ اللہ کوئی مکان ہے جنوں دروازیاں دی لوڑ ہے؟ نبی کوئی مکان ہے جنوں دروازیاں دی لوڑ ہے؟ پاک نبی علی نوں اللہ تے اپنا دروازہ کہہ کے مخلوق نوں سمجھانا کی چاہندے نے؟ پاک نبی وچوں وی سمجھا رہے ہیں، اللہ دے متھے لگنے تاں وی علی دے قدماں تے آ، محمد دے متھے لگنے تاں وی علی دے قدماں۔ علی اللہ۔ یا رسول۔ حیدری۔ او کئی بندے پھر جعفر شاہ جی زیادہ توحید پرستی دے قائل نو، اسی بھی قائل ہاں، الحمدللہ۔ جی، توحید پڑھو۔ مولوی فیاض جی، جی اللہ دے متعلق کچھ بیان کرو۔ میں کہ جی اللہ کو بیان کرنے کے لیے مصطفیٰ اور مرتضیٰ ہونا پڑے گا۔ اللہ تے ساڈی سمجھ اچ نہیں آندا۔ انہاں کی شاہ جی کچھ تے کرو۔ میں کہ اللہ دے میں ایک اسم تے ایک جملہ کہہ دے۔ میرے کولے توحید پرستی۔ اللہ دی شان۔ او ہے متکبر۔ کی لفظ ہے جی؟ کوئی متکبر ہے دنیا چ سوائے اللہ دے؟ بولو یار، کی ہو گیا؟ اللہ فرما رہے، کوئی تکبر نہ کرے، کوئی فخر نہ کرے، میری مخلوق میں کوئی متکبر نہیں، میں اللہ متکبر ہوں۔ او میرے اللہ، جیڑا فعل اپنی مخلوق وچ پسند نہیں کردا، آپ بڑا متکبر بندا ہے۔ عجب نہیں کہ اللہ فرمائے، میرا حق بنتا ہے کہ میں تکبر کروں، مجھے محمد جیسا نبی جھکتا ہے، مجھے علی جیسا امام جھکتا ہے، مجھے میرا حجاب بتول جھکتی ہے، مجھے حسنین شریفین جھکتے ہیں۔ تائیں تے مولا علی فرمایا، ہم وہ ساجد ہیں جو سجدے کر کر کے مسجود کا پتہ دیتے ہیں، ہم وہ عابد ہیں جو عبادت کر کر کے معبود کا پتہ دیتے ہیں۔ اور یاد رکھنا میرے دوستو، زندگی دا پتہ کوئی نہیں۔ علی ولی اللہ تے منفی بحث نہیں کرنی۔ مولا علی کی فضیلت سنو۔ علی کی فضیلت کا کریڈٹ بھی خدا کو جاتا ہے۔ پتہ نہیں بندیاں بٹ بٹ تکدے نا میں کی پڑھنے۔ علی علیہ السلام کی فضیلت کا کریڈٹ خدا کو جاتا ہے۔ مثلاً، اے ہن سوزی اٹھن گے میرے نال قصیدہ پڑھان گے، ٹکے سر وچ قصیدہ پڑھان، تے تسی کی آکھو گے؟ واہ شماری آلیا، تیرے ایسے سوزی۔ جدوں مولا علی دی شان سنو نا، آکھیا کرو، واہ اللہ تیرا ایسا بندہ، جس کا بندہ تیری سمجھ میں نہیں آتا، اس کا اللہ تیرے جپھے میں کیسے آئے گا؟ اللہ تیری سوچوں سے بے نعرہ۔ اساں اللہ انہاں ہستیاں کولوں لیا ہے۔ جوش ملیح آبادی، ایک جملہ میں شامل ہے۔ میں تانوں پریشان تو نہیں کر رہا؟ میں ہاں بخاری سید، نقوی بخاری۔ مینوں بھائی جی راتی بخار ہو گیا۔ اگوں بخاریاں نوں بخار ہونے واسطے نکی یہ الگ کریے، پچھے بچدے ہی بخار۔ او مینوں ٹک کے 1.5 گھنٹہ سردی نال بخار ہو۔ لیکن میں آکھیا وعدہ پیر نال کیتا۔ ہائے ہائے، خدا دی قسم، کیسے کیسے لوگ گزرے۔ جوش ملیح آبادی، اوہدیاں دو کتاباں، یادوں کی بارات، دو ایڈیشن میں پڑھے۔ کیا بات ہے۔ انہاں تے ایک بندے سوال کیتا، جی اللہ کے ہونے کی دلیل کیا ہے؟ مولوی فیاض جی، جوش ملیح آبادی کمال شخصیت۔ تسی جوش صاحب نوں پڑھو نا، تے پھر انہاں توحید کیویں بیان کیتی۔ انہاں کہ جی اللہ کے ہونے کی دلیل کیا ہے؟ فوراً انہوں نے فرمایا، حسین کا سجدہ۔ آئے، حسین کا۔ اتھے بھائی جی میں ایک جملہ دا، جو ایک سجدے سے مسجود کا پتہ دے، اسے حسین ابن علی کہتے ہیں۔ اتھے تے پنج نمازاں پڑھ کے بندے سوڑے پے جاندے نے۔ پتر مر گیا، نماز بھل گئی۔ بھائی بیمار ہو گیا، نماز گئی۔ تے امام حسین کتھے سجدہ دتا ہے؟ سجے اکبر دی لاش ہے، کھبے عباس دی لاش ہے۔ 71 لاشاں وچ امام حسین نے سجدہ کر کے زمانے نوں دسیا ہے کہ وہ مسجود ہے، ہم ساجد ہیں۔ تو لہذا توحید پرستی ساڈے ایمان دا حصہ اول ہے۔ جڑے لوگ آدھے نے اللہ نوں نہیں مندے، اللہ نوں اسی تے مندے ہیں، ساڈے پیراں دسیا ہے۔ آ تسی جتنے بندے بیٹھے ہو، دسو کہ اللہ تہاڈے متھے لگا ہے؟ کیوں شاہ جی؟ اللہ کسے ویکھیا ہے؟ تسی مینوں آکھو شماری والے اللہ توں ویکھیا ہے؟ میں کہ نہیں۔ خدا دی قسم ہے، میرے مولا علی تے بھی سوال ہے، یا علی، آپ نے اللہ کو دیکھا ہے؟ فرمایا، میں نے سجدہ ہی کبھی نہیں کیا جب تک اسے دیکھ نہ لوں۔ یہ دا مطلب ہے میری آنکھ اور ہے، علی کی آنکھ۔ توحید پرستی اساں انہاں ہستیاں کول سکھی۔ مولا علی علیہ السلام سوندے ہی نہیں سن۔ 1000 تکبیرۃ الاحرام دیا، تے پھر نماز شب، پھر نماز واجب، کوئی سون دی وتھ ہے؟ تے پیر تے تہاڈا او ہے جڑا سوندا ہی نہیں، تے تہاڈی اکھ پٹیندی نہیں، تسی کی منیا علی؟ جس کو مانا جائے نا، جعفر شاہ جی، جس کو مانا جائے، اس کی بھی مانا جائے۔ ہاں، تو لہذا میرے دوستو، میں ہتھ بن کے اپیل کرنا، اپنے آپ نوں خود احتسابی دے عمل چ گزارو، سیداں دا حیا کرو، سیداں دی بے حیائی کر کے ماتمداری نہ رکھیں۔ سیداں نوں بھونک کے تے ٹوک کے حج تے بھی نہیں جانا۔ کیونکہ حضور دی حدیث ہے، اکرموا اولادی والصالحین للہ والطالحین لی، نیک سید کا احترام کرو اللہ کے لیے، جو تمہاری نظر میں نیک نہیں اس کا احترام کرو مجھ مصطفیٰ کی وجہ سے۔ ایہدا مطلب ہے گناہگار سید کی تعظیم بھی طلب رسول ہے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، یہ ہمارا ایمان ہے۔ اور عزاداری سید الشہداء، یہ جڑی ہو رہی ہے، یہ اسلام کے خوبصورت ترین چہرے کو عزاداری سید الشہداء کہتے ہیں۔ اسلام کی بقا کی ضمانت کو عزاداری سید۔ بندہ جے 35 سال مجلس سنے تے آندی انہوں نماز وی نہ ہووے، اس نوں امام حسین نوں منن دا حق نہیں بندا۔ وہ دعویٰ محبت جھوٹا ہے۔ امام حسین تو نمازی کا امام ہے۔ علی امام المتقین ہے۔ پنج وقت دی نماز پڑھو، روزیاں دا مہینہ ہوئے تو روزے رکھیا کرو۔ ماشاءاللہ تسی رکھدے ہو، مینوں خوش فہمی ہے، الحمدللہ، لیکن چونکہ منصب دے تقاضے، اس ممبر دے تقاضے، جتنے اعمال ہیں یہ علی ولی اللہ پڑھنے والوں کے لیے۔ ایمان بھی علی، ذیشان بھی علی، پڑھدے نے انبیاء جو قرآن بھی علی۔ ایک قصیدہ میں ایک عرصے تو پڑھ رہا ہاں، چونکہ قدرتی موضوع ہی میں ایمان تے پڑھ رہا ہاں۔ تو لہذا جتھے مجمع میں چوکھا سوادی لگے تے میں بخار بھی تھوڑا جہا ہوئے تے میں قصیدہ پڑھنا، بخار اتر جاندا ہے۔ ایمان بھی علی ہے، ذیشان بھی علی ہے، پڑھدے نے انبیاء جو قرآن بھی علی ہے۔ ایمان بھی علی ہے، ذیشان بھی علی ہے۔ ایڈا سوہنا پیر تے مرید پٹڑی تے لتھا رہے۔ نہ، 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 نہ۔ سدھا پٹڑی تے رہنا ہے۔ اگر علی ولی اللہ پڑھنا ہے تے پھر چبلاں نہیں مارنیاں۔ ہے، پڑھدے نے انبیاء جو قرآن۔ ایتھے رک جاؤ۔ میں نے علی ولی اللہ پڑھ لیا۔ کیا جی؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ کے بعد میں نے علی، تو ہویا کیا؟ علی ولی اللہ پڑھ کے ولایت علی کو میں نے اپنے وجود پہ نافذ کر لیا۔ اب وجود میرا نہیں، علی کا ہے۔ اس وجود پہ حکمرانی ولی کی چلے گی۔ پھر یہ وجود یا مجلس سے ملے گا یا مسجد سے ملے گا، کٹیاں دی بیڑی تو نہ لبھے گا۔ ایمان بھی علی ہے، ذیشان بھی علی۔ خشک تو نہیں ہو گئے؟ اب مجلس وچ بہہ کے ایک وعدہ تے کرو، مولا حسین تیری مجلس وچ آیا، میں نماز ترک نہیں کروں گا۔ ایمان بھی علی ہے۔ جی، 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 جی۔ ذیشان بھی علی ہے، پڑھدے نے انبیاء۔ قبول ہی تہاڈی ہوندی ہے تے تسی پڑھیا کرو۔ بھی علی۔ علی دا کی دشمن؟ علی دا بغض لے کے پڑھیے تے قبول ہی نہیں ہوندی۔ او پڑھی جاندے نے، قائم اس کی ولایت، نعرہ ہے۔ پڑھدے نے انبیاء جو قرآن بھی علی، ایمان بھی علی، ذیشان بھی علی ہے، پڑھدے نے جعفر شاہ جی، جو سید۔ قرآن بھی علی۔ پاک نبی دا علی ولی اللہ پڑھیے تو سر بھی ٹھیک لگدی ہے۔ زندگی ہوئے۔ جی، جی، جی۔ بھائی ساؤنڈ دی کیا بات ہے، حیدر ساؤنڈ ہے۔ میں بھی ٹھیک پیا پڑھنا بچے۔ پاک نبی دا اے فرمان اے، حیدر کل دا۔ شاہ جی، تسی میری خوشامد نہ کریا، میرے بھرا ہو۔ پاک نبی فرمایا، حیدر کل دا، حیدر کل دا۔ پاک نبی جے فرمایا، علی کل ہے، جیڑا بندہ جز آکھے، او بندہ چنگا تے نہیں ہوندا۔ برز الایمان کلہ الی الکفر، علی کل ہے، نماز جز ہے، روزہ جز ہے، جزیات اکٹھے کیے جائیں تو کل بنتا ہے، وہ میرا مرشد علی۔ پاک نبی دا، پاک نبی دا اے فرمان اے، حیدر کل دا کل ایمان اے۔ مثلاً کیویں بھائی، مرج البحرین علی اے، اے ابو الحسنین علی اے۔ او ایہو جے کسے دے پتر ہن، جیندے پتر ہی حسن تے حسین ہون، تے ہون وی جوانانِ جنت دے سردار، اس پیو واسطے لائق ہے وہ امیر المومنین ہو۔ مرج البحرین علی، اے ابو الحسنین علی، مرج البحرین۔ تھک تاں نو پئے، پڑھدا میں پیا، تھکیڑا تہانوں کہیں دا ہے؟ حسنین علی۔ علی لکم دامانا وارث دارین علی۔ خوش ہویا کرو مولا دے فضائل وچ۔ وارث دارین علی۔ مر گئے کل انبیاء، مشکل کشا سب دا علی۔ قطب قلندراں دا سلطان بھی علی۔ اے خالق دا دو جہاں تے احسان بھی علی۔ بڑی مہربانی۔ سبحان اللہ۔ علی کے بغض میں ایسا نصیب پھوٹ گیا۔ جی، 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 ہاں۔ ذہن سے دامنِ عقل و شعور چھوٹ گیا۔ اب ان کی نسل میں کیسے کوئی حلالی ہوگا؟ علم کو دیکھ کے جن کا نکاح ٹوٹ گیا۔ جی، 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 ہاں۔ اے دا مطلب ہے نکاح کمزور بڑا ہے جیہڑا علم نوں ویکھ کے ٹوٹ جاندا ہے۔ چلو تساں مینوں چھیڑ دتا ہے، اے بھی ایک جملہ پڑھ دینے ہاں۔ سیداں، او یارا، کدی سید وی کافر ہوئے نے؟ او جنہاں تینوں کلمہ پڑھایا، او وی کافر ہوندے نے؟ تے میں تے کئی واری آہدا ہونا کہ بندیاں نوں مجھ دا دودھ لبھدا ہوئے نا، بھینس کا دودھ ملتا ہو تو بندے بکری کے دودھ کی چائے۔ تے جے پیر سید لبھدے ہن، ضروری بندہ دو نائی تے چار کمہار من لوے؟ پیر سید لبھدے نے۔ ہن دعوت فکر بتوسل مجلس حسین علیہ السلام، ایک میں دعوت دے رہا شاہ جی۔ آ، ایتھے آ، رسول دے پتر دی مجلس وچ آ، ہنے آ۔ مجلس وچ آ۔ یونین کونسل چوں نکاح نامہ چا، جیب وچ پا، مجلس وچ لیا، ممبر تے رکھا، اتے ولایت علی دی مہر لوا، ترٹن دا خطرہ ہی ختم ہو جا۔ نکاح نامے تے یونین کونسل دی بھائی جی مہر نہ ہووے تے نکاح مضبوط نہیں ہوندا جے تے ولایت علی دی مہر نہ ہووے۔ ہن میں تے اکثر آہدا ہوناں، جس گھر دی اے مجلس ہو رہی، اس گھر تو پراں پراں نکاح دا رواج ہی کوئی نہیں۔ نکاح بنان والے دا نام مصطفیٰ ہے، بچان والے دا نام حسین ہے۔ اس واسطے دعوت فکر دے ایک بندے نے ایک ایک نوں، میں تہانوں ویکھ رہیا، تسی مینوں ویکھ رہے ہو، تے تسی کیویں بیٹھے ہو؟ آ تیکوں ایک گال سناواں، پتر نہیں جمدیاں ایسے ماواں۔ کیسے، کیویں بھائی؟ حق دی تصویر علی اے، لوح دی تحریر علی اے۔ ادلے، ادلے، او پچھلا بچہ۔ صدقے جاواں۔ حق دی تصویر علی اے۔ لوح دی تحریر علی اے۔ حق دی آکھو سبحان اللہ۔ لوح دی تحریر۔ مولا علی دے فضائل اچ سبحان اللہ کیڈا سوہنا ہے۔ اوئے اللہ، تو بڑے ہی پاک ہے، تیرا بندہ علی ہے۔ آ تیکوں ایک گال سناواں، پتر نہیں جمدیاں ایسے ماواں۔ کیسے، کیویں بھائی؟ حق دی تصویر علی ہے۔ لوح دی تحریر علی ہے، حق دی۔ اے دا اے معنی بندا ہے، جس کا چہرہ دیکھ کے اللہ یاد آ جائے۔ انج کر کے پڑھی۔ اے بھائی ہوری ہن نیواں سر کر گئے۔ تسی کیوں پریشان ہو؟ نعرہ لواؤ کو بلا۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ اویکھ۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ بڑی گل ہے، اللہ تانوں صحت دے، چہرہ تہاڈا سوہنا، پٹکا بھی تساں سوہنا، تے کاپیاں بھی تہاڈے کول ٹھیک ہے۔ آ تیکوں ایک گال سناواں، پتر نہیں جمدیاں ایسے ماواں۔ کیسے، کیویں بھائی؟ حق دی تصویر علی ہے۔ لوح دی تحریر علی ہے۔ او کشمیر آلیو، تہاڈے نال پیار ہے تاں آنے آں، ویلے کوئی نہ۔ لوح دی تحریر علی۔ اے تے جعفر شاہ جیہڑا سانوں بل لیندا ہے۔ تصویر علی۔ ہاں۔ لوح دی تحریر علی ہے۔ ہک پل وچ بدل چھڑیندا ہے جگ۔ دی تقدیر، اے اللہ نے اختیار علی نو دتا ہے۔ تو ساڑا کیوں پانا ہے؟ تقدیر علی ہے۔ آوے کوئی بے زر اتھاں ابو ذر بنے، قمبر بنے، اپنے موالیاں دا نگران بھی علی ہے، مومن تے منافقیں دی پہچان بھی علی ہے۔ سچی گل۔ سبحان اللہ۔ ایک واری آکھو سبحان اللہ۔ او بچیا، نہ انہاں کھا، لنگر پکوئی۔ اے ناخن نہیں کھائی دے، لنگر کھائی دے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ نعرہ حیدری۔ لو تہاڈے میں سوزی بن گیا۔ شاہ جی، اے جڑا شعر میں پڑھن لگا، میں بہت گھٹ پڑھنا۔ اے پہلی دفعہ میں حجرے شاہ مقیم پڑھیا۔ بڑا وڈا دربار۔ گیلانی پیر آصف علی گیلانی صاحب میرے دوست ہن۔ دونوں چلے گئے، اتھے شبیہ برآمد نہیں سی ہوندی۔ 2.75 گھنٹے میں مجلس پڑھی۔ تے پہلی دفعہ شبیہ برآمد ہوئی۔ ہن شعر ذرا سننا ہے۔ ہن شاہ جی تہاڈی جد دی گل بات کراں۔ سچی گال، سچی گال، گل، سچی گال فقیر ڈسیندے نے، جنہاں دے دربار بنے نے۔ اے جنہاں دے دربار بنے تے انہاں دی مفڑی نہیں سی ہوندی، انہاں علی علی ٹھیک کیتا ہے۔ جا، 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 جا۔ جڑے علی علی کردے انہاں دے دربار بن جاندے نے۔ سچی گال فقیر ڈسیندے نے۔ فقیر او نہیں ہوندا جس نوں بھوک لگی ہووے تے انہوں لبھے کچھ نہ۔ فقیر او ہوندا جڑا دعویٰ کرے، ہم فقیروں سے دوستی کر لو، گر سکھا دیں گے بادشاہی۔ قربان جاواں۔ اے بھائی مشتاق شاہ ہوری تے نہیں نا؟ اے تے نویں سرے پھر جوان ہو گئے، او کی کھاندے ہو؟ سبحان اللہ۔ تہاڈیاں دعاواں جناب۔ میں آکھیا کوئی افسر آ رہیا بڑا وڈا۔ سید ہوندے ہی افسر نو۔ لو جی، کمال ہے۔ زیارت ہو گئی، میں وی کوئی بیمار رہیا، ہن میں ول جے۔ اللہ تانوں صحت دیوے۔ سچی گال، اس کو کہتے ہیں حرکت میں برکت۔ سید انہیں دسیا بھی برات برات۔ اے میرے گھروں نیاز آئی ہے، تسی جے نو بولنے تو تسی لے لو یار، کوئی بات نہیں، میں قربانی دینا۔ سچی گال فقیر ڈسیندے نے، کئی نسخے اکسیر ڈسیندے نے۔ کیویں بھائی؟ دارا سلطان سکندر، باہو شہباز قلندر۔ بندہ جیوندا ہوئے تو بولے نہیں، دارا سلطان سکندر، باہو شہباز قلندر۔ اگلا مصرع سننا جی۔ دارا سلطان سکندر، باہو شہباز قلندر، دارا سلطان سکندر، باہو شہباز قلندر۔ پھر آکھو، بھائی مشتاق جی شعر۔ اگلی گل۔ باہو شہباز قلندر۔ شاہ اجمیر تو پچھ لے، حیدر ہر دل دے اندر۔ ہاں۔ حیدر ہر دل دے اندر، شاہ اجمیر تو پچھ لے۔ صدقے۔ حیدر ہر دل دے۔ اے میرے ویرا، آیا میرے سچیا ویرا۔ حیدر ہر دل آکھی جاؤ۔ دے، شاہ اجمیر تو پچھ لے۔ سبحان اللہ۔ حیدر ہر دل دے اندر، شاہ۔ اے دے مطلب اس مصرعے چ بڑی برکت ہے۔ لو بھائی جی، سادی جی گل۔ میں کوئی شے منگی ہے؟ میں مولا علی دا قصیدہ پڑھیا ہے۔ تے جدے قصیدے وچ ساڈا ٹکر ہے، او آپ قسیم الرزق ہے۔ شاہ اجمیر تو پچھ لے، حیدر ہر دل دے اندر، شاہ اجمیر تو پچھ لے، حیدر ہر دل دے اندر۔ پاک پتن تے گولڑا تونسہ تے حجرہ شاہ مقیم، سب من گئے نبی دا فرمان بھی علی ہے۔ من کنت مولا والا اعلان بھی علی۔ تقریباً نا جی، تریوں قصیدیاں جڑا میں قصیدہ پڑھے۔ پڑھتے نا اگر نادِ علی حضرت نوح بھی۔ او بھائی جی، تسی پنجاب وچ آؤ، تہاڈی بڑی لوڑ جے خدا دی۔ رباعی پڑھو بہرحال۔ پڑھتے نا اگر نادِ علی حضرت نوح بھی۔ ہاں۔ اس پار ہی رہتے، اس ذوالفقار نہ ہوتے، اور اگر پڑھتے نہ ناد علی حضرت ابراہیم بھی، تو آگ کے شعلے کبھی گلزار نہ ہوتے۔ تو نے تو علی کو، ذاکر صاحب، تو علی کو صرف اس لیے مانا ہے، علی کے بنا تیرے یار چار نہ ہوتے۔ اور سجدے میں سر رکھ کے کبھی میرے کول ترے جے۔ اور سجدے میں سر رکھ کے کبھی پوچھ خدا سے۔ بھائی کمال۔ کچھ بھی نہ۔ اقبال شاہ جی، کیا بات ہے۔ حیدر کرار نہ ہوتے، کعبے دا کعبہ، حسنین دا بابا، دین دی لج، پنجے تے 12 دا جج، پنج نعرے پنج تنی۔ 1.25 لکھ نعرے۔ تساں پتہ نہیں محسوس کیتا ہے کہ نہیں، میں کر گیا۔ اے بچہ جیڑا نا پچھے میرے، آ پکے رنگ آلا، اس مینوں فرمائش کر دتی۔ اے میں پوری کرنی۔ اوہدی وجہ بھائی جی تساں رہ جانا ایتھے۔ تے میں جانا گڈی چ انہاں نال۔ اے جی چوکھن میں کلاں۔ حق عرفان جو پایا تو علی یاد آیا۔ حق عرفان جو پایا تو علی یاد آیا۔ حق اے ایسا قصیدہ ہے، ستا بندہ بھی جاگ کے نعرے ماردا ہے۔ نعرہ ہے۔ حق عرفان جو پایا تو علی یاد آیا۔ حق عرفان بہت اچھے شماری ہے یار، بہت اچھے۔ میں آپے داد پیا دینا۔ حق عرفان بھائی جی، رباعی۔ جعفر شاہ جی، جدوں تو میں رباعی میرے کول آئی ہے تو میں پڑھنی شروع کی۔ اور یہ وظیفہ یاد کر لو۔ بھائی فیاض جی۔ حق عرفان جو پایا تو علی یاد آیا۔ علی علی سے دلوں کو سرور ملتا ہے، نگاہ و فکر کو تازہ شعور ملتا ہے۔ نصیب کیسے بھی ہوں، یا علی مدد کہہ کر خدا سے جتنا بھی مانگو ضرور ملتا ہے۔ حق عرفان جو پایا تو علی یاد آیا۔ حق عرفان ایک باری سارے آکھو، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، جو سبحان اللہ۔ بندے سیف الملوک چ سبحان اللہ پڑھدے، تسی آکھو قصیدے وچ سبحان اللہ۔ پایا تو علی یاد آیا۔ رباعی جعفر شاہ جی میں پڑھن لگا۔ بسم اللہ جی۔ بڑی میں پڑھی، لیکن یہ دوسرے مصرعے شاہ جی ایک بات ہے، ذرا توجہ کرے۔ علی علی کا دلوں میں سرور رکھتے ہیں۔ علی علی سے دلوں کو سرور ملتا ہے اور رکھتے ہیں۔ علی علی کا دلوں میں سرور رکھتے ہیں، اگرچہ خاک ہیں لیکن یہ نور رکھتے ہیں۔ او بے نوریا ملا، اگرچہ خاک ہیں لیکن یہ نور رکھتے ہیں۔ نتیجہ کچھ بھی ہو، محشر میں ہم یہ کہہ دیں گے، علی وہ نام ہے جس کا غرور رکھتے ہیں۔ حق عرفان جو پایا تو علی یاد آیا۔ حق عرفان۔ ایک لفظ ہے بزدل، بڑا مشہور لفظ ہے۔ اس لفظ دی بڑی ٹور ہے۔ بزدل دا پتہ کی معنی ہے؟ بکری کے دل والا۔ بھائی جی، بز بکری کو کہتے ہیں، غم نہ داری بز بخر۔ غم کوئی نہ ہو تو بکری رکھ لے۔ اقبال شاہ جی، بکری دی پتہ کی عادت ہے؟ بارش دی ایک کݨی ڈبے، گھرے والے باہر ہوندے نے، بکری اندر وڑ جاندی۔ تے بکری کے دل والا نبی کو چھوڑ کر پہاڑی پہ چڑھ جاتا ہے۔ حق آئے، عباس شاہ مصروف ہو گیا ہے۔ ایڈی سوہنی گل۔ بزدل دا کی معنی؟ بکری کے دل والا۔ بکری کے؟ آکھو بکری کے؟ حق عرفان جو پایا تو علی یاد آیا۔ بھائی جی۔ حق عرفان فطرت ہے۔ کچھ انصاف دے تقاضے۔ بزدل کو بہادر سے بڑھایا نہیں جاتا، ارے قطرے کو سمندر سے ملایا نہیں جاتا۔ غاروں میں تو غیروں سے بھی نبھ سکتی ہے، لیکن بستر پہ تو یاروں کو سلایا نہیں۔ حق عرفان جو پایا تو علی یاد آیا۔ حق عرفان جو پایا تو علی یاد آیا۔ حق عرفان جو پایا تو علی یاد آیا۔ دل میں، دل میں، دل میں۔ او سریلی بانگ سنن والے ہو، قصیدہ بھی سن لیا کرو۔ دل میں، دل میں، دل اتے میں پھرنا پیا۔ حدیث قدسی ہے، ان السمع للتوحید والبصر للنبوۃ والفؤاد للولایۃ۔ کن توحید واسطے، اکھیں نبوت واسطے، دل علی واسطے۔ دل میں، دل میں قرآن سمایا تو علی یاد آیا۔ حق عرفان جو پایا تو اک ہوندا شعر، پیسے واہ واہ ہو گئے جی، سبحان اللہ۔ اک ہوندا چوٹی دا شعر، چوٹی دا شعر پڑھن لگا۔ علی دے منکر بڑے جے پاکستان وچ، اگاں کراچی تک، جنہاں آکھیا ہے، خلیفتہ بلا فصل دہشت گردی ہے۔ اے علی دے منکر نہیں تے ہور کی نے؟ ساڈے پنجاب وچوں اک علی دا منکر، او اپنے کزن کول گیا، اس آکھیا، یار، کوئی مینوں ایسا پنڈ دس جتھے بندے علی علی نہ کرن۔ اس آکھیا، بندے تے علی علی کردے نے، چول نہیں علی علی کردے۔ اس آکھیا، میں ایسا کوئی ملک دس۔ اس آکھیا، اے، سعودی عرب چلا جا، سعودی عرب چلا جا۔ اس نے خرچہ کیتا، ویزا لیا، ٹکٹ لیا، سعودی عرب چلا گیا تے مکے چلا گیا۔ مکے، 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 کعبے نوں ویکھ کے انہوں پھر علی یاد آ گیا۔ پچھے جیہڑے بندے بیٹھے میں ویکھ رہیا، علی دا منکر، علی دا بھائی جان منکر، بھائی جان، علی دا منکر کعبے نوں ویکھ کے کی آہدا ہے؟ اپنے گھر سے میں چلا کر کے ارادہ حج کا، اپنے گھر سے۔ نعرہ رائے ونڈ والا مارنا کہ تساں مارنا نعرہ ہے؟ حیدری۔ قیامت کے وہ مسلسل کرب کو سہنے سے بچ جاتے۔ اے ٹائم وچوں کڈ دیو پئے بھائی نہ دیا۔ اچھا جی، ٹھیک ہے جی۔ قیامت کے وہ مسلسل کرب کو سہنے سے بچ جاتے۔ جا، جا، جا۔ اور وہ گمنامی کی دلدل میں پڑے رہنے سے بچ جاتے۔ بچ جاتے۔ ایک مرتبہ اگر صدقِ دل سے کہہ دیتے علی مولا، ہاں۔ 70 مرتبہ لولا علی کہنے سے بچ جاتے۔ بچ جاتے۔ حیدری۔ بھائی کمال ہے بھائی جی، تہاڈی کیا بات ہے۔ میں تہانوں داد دینا، علی دا منکر، تہاڈی نظر، علی دا منکر کعبے نوں ویکھ کے کی آہدا ہے؟ اپنے گھر سے میں چلا۔ ٹھیک ہے؟ او بھائیا، تو دس ٹھیک ہے؟ علی دا منکر کعبے نوں ویکھ کے کی آہدا ہے؟ اپنے گھر سے میں چلا کر کے ارادہ حج کا، اپنے گھر سے میں چلا کر کے ارادہ حج کا۔ میری نیت تھی کروں گا میں طواف کعبہ، کعبہ جب سامنے آیا تو علی یاد آیا، کا عرفان جو پایا تو علی یاد آیا۔ اچھا، مولا زندگی کمال ہے۔ علی ولی اللہ، علی ولی اللہ۔ تکڑے آکھے۔ یا علی۔ یا علی۔ زندگی ہوئے۔ حق کا عرفان جو پایا تو علی یاد آیا۔ حق کا عرفان جو پایا تو علی یاد آیا۔ او کشمیر آلیاں، رل گئیاں نی علی دیاں دھیاں۔ جنہاں پردے دار مستوراں حجریاں چ مرنا، او بازاراں چ رل رل کے شام تک مر گئیاں۔ بڑا وڈا مظلوم ہے میرا مولا علی۔ اے وی تاں زیارت دا جملہ۔ امام نقی علیہ السلام زیارت پڑھی مولا علی دی ضریح تے۔ السلام علیک یا ولی اللہ، انت اول المظلوم۔ اے اللہ دا ولی، میرا سلام ہووی، تو کائنات دا پہلا مظلوم ہے۔ تیرے پتر ذبح ہو گئے، تیریاں دھیاں رل گئیاں، تیریاں پوتریاں رل گئیاں، او تیریاں دوتریاں رل گئیاں۔ ایڈا وڈا جملہ میں پڑھن لگا، جداں یاد کرسو روسو۔ مولا دے ذاکر وی بیٹھے، ادیب لوگ بیٹھے۔ حضرت آدم علیہ السلام تو لے کے پاک حسین علیہ السلام دے پاک نانے تک، اوئے ہر نبی نے جس علی کولوں مدد منگی ہے، اس علی دیاں دھیاں 36 شہراں چوں ہک چادر منگدیاں گئیاں۔ جیڑی آہدی رہی ہے، چادر دیو، جیندا کلمہ پڑھدے آں، او میں اسے نبی دی دھی آں۔ مولوی فیاض صاحب، میرا اللہ روائے شام دے مصائب سن کے۔ روندا اوہ بندہ نہیں شاہ جی جس شام ڈٹھی ہوئی کوئی نہیں۔ او میں پنج دفعہ دا زوار آں، او میں جا ویکھ آیا جتھے علی دی دھی نے ہک قدم تے کھلو کے 15 اذاناں سنیاں۔ 15 اذاناں کتنا وقت ہے؟ ترے راتی تے ترے ڈینہہ۔ انہوں محمد دی ماں آدھی رہی ہے، اکھیں بند کرو، اصغر دی ماں جھڑ پئی ہے۔ ہائے۔ او کشمیر آلیو، مولا دا ذاکرہ، پاکاں دا زوارہ، تہاڈا مہمان۔ شاہ جی ہک منت کرے نا، جداں مجلس مکے تے گھر جاؤ، اپنیاں دھیاں بہناں دے سراں تے چادراں ویکھو۔ ہک واری شام آلے پاسے منہ کر کے آکھیا کرو، علی دی دھی تیری مہربانی، اپنی 9 لکھ دے مجمع چ لٹا کے ساڈیاں دھیاں نوں پردے دار بنا گئی ہے۔ اوئے اپنی لٹا کے ساڈیاں دھیاں نوں پردے دار۔ اللہ اکبر۔ شام شریفاں دی جا نہیں۔ شاہ جی جنہاں بازاراں وچوں دھی علی دی گزری، اس بازار وچوں اج وی شریف مرد نہیں گزر سکدا۔ ایک جملہ میں بورے والے پڑھیا، پڑھاں؟ جب تک جیو گے روو گے۔ شام دے حاکم نے امام حسن نوں شام دی دعوت دتی۔ امام حسن فرمایا، او شام آلیو، میں غیرت مند پیو دا پترا، او میں شریف دا پترا، جداں میں شام آواں، شام دے بازار بند ہوون۔ او کشمیر آلیو، جنہاں بازاراں وچ علی دیاں پتراں نوں وارا نائی کھاندا، اوتھے علی دی دھی رو رو کے آدھی رہی ہے، اکھیں بند کرو، میری ماں دا جنازہ رات۔ جیڑی آدھی رہی ہے، کلی نہ، اکبر دی ماں نالے۔ ہائے، ایک باندی پڑھی ہے۔ جی، جی، جی۔ سید، بھائی فیاض، آخری لفظ۔ کون رلین؟ کیویں رلین؟ کتھے رلین؟ کئیں رلائین؟ چمٹھ رات دیاں تھکیاں سین، جڈاں شام دے باہروں آئیاں، کئی لکھدے نی راوی، ترے ڈینہہ پورے رہیاں کھڑیاں۔ زہرا۔ واہ، کئی لکھدے نی راوی، ترے ڈینہہ پورے رہیاں کھڑیاں۔ زہرا۔ سن سو۔ قربان۔ قربان۔ آندا پیا تھیا ورم سجاد دے پیراں تے، جداں ٹوری ای آن سپاہیاں، ٹری چوتھے ڈینہہ نہ ٹرن والی، گھن کنڈ پچھے ترے بھرے۔ بی بی آدھی ہے، راہ دیو میرے نال۔